انتي من وين؟ انا بنت لابنه لسمير سليمان. والله ما مبين عليكي. انا مغتربه من زمان. اخويا لا ستوا Papa nous a dit que nous allons partir en vacances. Mais on a compris, nous allons partir en vrai. C'est à cause de la guerre. إجوا يشوفوا البيت. هدا بيت واحد انقتل هون. وما منعرف إذا كنتوا أصحابه. Qui allait revenir quoi, toi? Qu'est-ce que tu fous là, franchement? T'as senti mon grand-père, sa présence dans la maison? Tu parles d'un fantôme? ظاهر انك جاي تنشي الامور هون ما بدك تترك الاشياء تنام بسلام لا تصدق بضحك على سمير سليمان كان في ناس كثير هون ساكنين وروحوا على امريكا وافريقيا انا فكرتك من هون انت من وين تحت المشمش كل